لسنا في حالة حرب، لسنا في حالة حرب مع إيران، لسنا في حالة حرب مع إيران، عدل. لكن أنا أعتقد الأحمق استاذ هو اللي فهد. يضحك في وقت الجد. أستاذ أنا فهد، أعتقد أستاذ أن شيء فهد، أستاذ شيء فهد. لازم يدركونه هذا. اذا حقيقة تسمعني، يعني. اذا تسمعني أستاذ عنده فهد. مداخله السيد عبد الرحمن. استاذ فهد تسمعني؟ طبعا أسمع. تفضل. استاذ فهد، اني وضحت لكن الظاهر انت ما منتبه لكلامي، يعني كلامي دقيق. انا اتحدث لك ايران ليس وحدها يا استاذ فهد، ايران معها. أنت إيراني ولا عراقي؟ خليني أفهم الآن، أنت تمثل الجمهورية الإيرانية ولا عندك جواز عراقي؟ لا انا عراقي، انا عراقي. أنت عراقي؟ إيه. شكو بإيران؟ شكو إيه. أنت بإيران؟ وانت شكو تدافع عن امريكا؟ انت شكو تدافع عن امريكا؟ عن ايران أكثر. انت ما عندك خشية مستحى تدافع عن امريكا؟ ما امريكا الخنزير. على الامريكان. ما نقبل هذا الحكي سيد عبد الرحمن. لا.